اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین و ناظرین، سب کولوں پہلے ایک ہی التجا ہے، اگر اڄاں تک تساں ایں اسلامک ویڈیوز چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سب کولوں پہلے سبسکرائب کر گھنو، نال گھنٹی دے بٹن کوں وی دبا گھنو، تاکہ جو وی اسلامک ویڈیوز میں اپلوڈ کراں فوراً تہاݙے تک وی اوندی انفارمیشن پہنچ ونڄے۔ دوستو، اڄ دی زبردست ڳالھ، میں ہک حدیث پاک پڑھی ہوئی، اوں حدیث پاک دا مفہوم اے ہے جو اللہ رب العالمین دی ذات میݙی امت دے سارے لوگیں کوں کہیں نہ کہیں وجہ کولوں، کہیں نہ کہیں نیکی کولوں معاف فرما ݙیسی، لیکن ہک شخص کوں اللہ دی ذات معاف نہ کریسی۔ جݙݨ میں اے حدیث پاک پڑھی ہے، ول میں توجہ کیتی ہے کہ کیڑھا شخص ہے جیکوں ساریاں کوں تاں معافی ملدی پئی پر اوکوں نہیں ملدی پئی۔ او کیا وجہ ہے، کیڑھی ڳالھ ہے، کیڑھی وجہ کولوں اوکوں معافی نہ ملسی؟ میݙے سوہݨے نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو، اوکوں معافی نہ ملݨ دی وجہ ٻیا کوئی کائنی، او خود آپ ہے۔ سوہݨے نبی دے غلامو، اللہ دی ذات اوں بندے کوں معاف نہ کریسی جیڑھے بندے نے گناہ تاں کیتے، لوگیں کولوں چھپ کے گناہ کیتے سی کہ میکوں کوئی ݙیکھ نہ گھنے، کوئی ڳالھ نہ کرے، کہیں بندے دے سامݨے میݙی بے عزتی نہ تھی پووے، ساریاں کولوں چھپ کے گناہ کیتے سی۔ لیکن ول جݙݨ اپݨے دوستیں دی محفل اچ آ کے ٻیٹھے، اپݨے دوستیں دے کٹھے آ کے ٻیٹھے، ول اوں اپݨے گناہ دی خود آ کے تشہیر کیتی ہے۔ کیا کیتے سی؟ خود آ کے اپݨے گناہیں دا لوگیں کوں ݙسے سی۔ حالانکہ لوگ تاں کائنا ݙٹھی کھڑے ہن، لوگیں کولوں پہلے چھپیا وی ہے، ول اپݨے دوستیں، اپݨے محفل، اپݨے یاریں دے کٹھے آ کے اپݨے گناہ دے اتے فخریہ انداز دے اندر آکھݨ پئے ڳئے کہ میں اڄ فلانا کم کیتے می، اڄ میں فلانا، یعنی کہ فلاں زنا کیتے می، فلاں گناہ کیتے می، فلاں کم کیتے می۔ اللہ دی ذات نے فرمائے، میں تاں اوندا پردہ رکھی کھڑا ہمی، کوئی کائنا ݙیہدا کھڑا ہا، جتھاں کوئی نہیں ݙیہدا، پر رب دی ذات اتھ وی ݙیہدی ہے۔ میں خود مالک، میں خود خالق، انسان کوں پیدا کرݨ والی ذات تاں ݙیہدی کھڑی ہئی کہ کیا پیا کریندے۔ میں اللہ دی ذات نے اوندے گناہ تے پردہ رکھ چھوڑے می، لیکن بندے کولوں اپݨا گناہ وی نہیں چھپ پایا۔ لوگیں دے محفل اچ آ کے، لوگیں دے وچ آ کے اپݨے گناہ دی تشہیر کیتی سی۔ ایں نے اپݨے جتنا وی دوست ہن، بھرا ہن، محفل اچ ٻہوݨ والے ہن، انہیں کوں اپݨے گناہ دے اتے ایں گواہ بݨا گھدے۔ ہݨ او ایندے گناہ دے گواہ بݨ ڳئن، لہذا ایں بندے کوں معافی بالکل نہ ملسی، کیونکہ اپݨے گناہ دی خود ودا تشہیر کریندے۔ جیں گناہ کیتے، اللہ دی ذات کولوں معافی منگ گھنے، توبہ کر گھنے، اللہ دی ذات معاف کر ݙیندی ہے۔ لیکن جیڑھا گناہ کرݨ دے بعد اپݨے گناہ تے فخریہ طور دے اتے خوش تھی کے اپݨے گناہ دے بارے لوگیں کوں ݙسیندے، اللہ دی ذات اوں بندے کوں معاف نہ فرمائیسی۔ دعا ہے اللہ رب العالمین نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے، گناہیں دے کولوں محفوظ فرماوے۔ اگر کوئی ڳالھ اچھی لڳے تاں دوستیں دے نال ضرور شیئر کیتا کرو۔ کہیں کوں کوئی عمل چا کریسی کہیں ڳالھ دے اتے، تاں اوندا ثواب تہاکوں وی ملسی، صدقہ جاریہ دے طور دے اتے اوندا ثواب میکوں وی ملسی۔ اللہ پاک میݙا اور تہاݙا، اساں ساریاں دا، دیس پردیس وچ رہوݨ والے سارے بھراویں دا حامی اور ناصر ہووے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔